ابن خطاب ءِ بارہ ءَ کہ جست کتا کہ عمر ابن خطاب ءِ جستیں اسلام قبول کنگ ءِ تفصیلاً بیان۔ حج ءِ سمجھانا ماہا چہ حضرت حمزہ ءَ سئے روچ رند پدا دست کت نہ کن۔ تو سمجھانا پدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ شیں آہاں ہمیں آیات وانت و پیش داشت۔ تو گڑا گوشتے کہ منا محمد صلی اللہ علیہ وسلم ءِ چیا پیش بدارے۔ وسلم اے ہم فرمائنت کہ یا ابن خطاب، والذی نفسی بیدہ ما لقیک شیطان سالکا فجا قط الا سلک فجا غیر فجک۔ اے عمر، منا ہما ذات ءِ قسم کہ منی ذات آئی دستا ایں، آ راہ کہ تو روے شیطان آ راہ شت نہ کن۔ واجہ دگہ سوالے ہستیں۔ سوال عمر ابن خطاب ءِ بارہ ءَ کہ جست کتا کہ عمر ابن خطاب ءِ جستیں اسلام قبول کنگ ءِ تفصیلاً بیان بکن۔ دومی عمر ابن خطاب ءَ چوٹے چی سور کتا؟ جی محترم، عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ چما عظیمیں شخصیتانے کہ آئی ءِ یک بلاہیں مقامے اللہ کرا و اللہ رسول کرا ہستیں۔ جی۔ اول چی آئی اسلام ءِ قبول کنگ ءِ واقعہ چہ پیسر سمجھانا کہ آئی اسلام چون قبول کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹت، سمجھانا کہ اللہم اعز الاسلام بعمر بن الخطاب باحب الرجلین، اے اللہ، دوئیں کجام مردم کہ تئی ترا دوستر انت، چہ دوئیں مردماں کئے کہ ترا دوستر انت، آئی ءَ اسلام ءِ عزت دیگ ءِ واسطہ، اسلام ءِ سربلندی ءِ واسطہ آئی ءَ دین ءِ ہدایت نصیبہ بکن۔ اللہم اعز الاسلام باحب الرجلین الیک عمر بن خطاب او ابی جہل بن ہشام، کہ کجام مردم چہ دوئیناں کہ اللہ ترا دوست انت، آئی ءَ اسلام ءِ عزت دیگ ءِ واسطہ، اسلام سربلندی ءِ واسطہ ہدایت نصیبہ بکن۔ تو اللہ رب العالمین ءَ عمر بن خطاب دوست بو، اللہ ءِ پیغمبر ءِ دعائی قبول کو، سمجھے نا؟ تو اصل حضرت عمر ءِ اسلام ءِ، سمجھے نا، قبولیت ہمشیں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا لوٹے تو اللہ تعالی آئی دل نرم کو اور آ پدا وت پہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ روگ آیت کہ واجہ دار ارقم ءَ، سمجھن، دار ارقم ہما جاگہ ہیں کہ ابو عبداللہ بن ارقم، سمجھن، ایک صحابی ہے جلیل القدر، چما سابقون اولین آنات کہ آئی لوگ اللہ تعالی نبی ءَ مقر وتی کتگت، سمجھن، کار مسلمان، ایک مسلمان بوتے ہمودا شتگت، ہمودا مشورہ و واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمودا گوں وتی صحابہ آنا یک جاگہ ات۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ذی الحجہ ماہا ششمی سالا نبوت ءَ گا، یعنی نبوت ءِ 6 سال پورا بوتگ ات۔ ذوالحجہ ءِ سمجھانا ماہا چہ حضرت حمزہ ءَ سئے روچ رند پدا مسلمان بو۔ البتہ یک روایتے، دو سے روایت مشہور ہیں حضرت عمر ءِ کہ حضرت عمر سمجھانا کافرانی ابو جہل ءِ میٹنگ ات کہ کائیں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ بکشی تو آہانا انتخاب کو حضرت عمر ءِ۔ حضرت عمر چونکہ اسلام ءِ کفر ءِ توکا سک مخالفت۔ و یک بہادریں و جری انسانی ءَ و سک مخالفت۔ آہاں سمجھت کہ اے کارا بغیر عمر دگہ کس کت نہ کن۔ تو آ ہمے نیت ءَ، سمجھنا روایتاں توکا کہت ہیں کہ تلواری گون ات و روگ آیت چہ بنی زہرہ ءِ یک مردمی ءَ ملاقات کو راہا کہ تو عمر کجا تئی ارادہ ہیں، تو چو غضبناک روگ آئے؟ فرمائنتے ما روگ آیاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کشگا، محمد ءِ کشگا۔ تو آئی گوشت کہ تو بنی ہاشم ءَ و بنی زہرہ ءَ سمجھنا آہاں چون مقابلہ کت کنے؟ آ یک قبائلی مردمے، بنی ہاشم و بنی زہرہ آئی مات قبیلہ ہیں، بنی ہاشم آئی پت قبیلہ ہیں۔ تو اشاں چون چے کت کنے؟ یعنی کنچیں اندازے ءَ گپ جت۔ تو حضرت عمر گوشت چدا معلوم بی کہ تو وتی دین یل داتا۔ پت پیرکان دین یل داتا، تو محمد دین تابعدار ہے۔ آئی گوشت اگہ من ترا بگوشاں گوں سمجھیناں کہ تئی جند ءِ لوگ ءِ تہ ءِ مردماں تئی پت پیرکان دین یل داتگ و دین محمد صلی اللہ علیہ وسلم ءِ تابع آں۔ فرمائنتے کئے انت؟ تو آئی گوشت تئی گہار، تئی زامات آں۔ آہانا اسلام آورتا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ چمودا پدا واپس بو پہ وتی گہار ءِ لوگ ءِ طرفا، تاں گہار ءِ لوگ بندیں اور حضرت خباب رضی اللہ تعالی عنہ صحابی آ ہمودا آہانا قرآن وانینگا ایں۔ لوگ اش بستا۔ بلے حضرت عمر کہ دروازگ ٹکت، سمجھانا گوں ٹکگا گوں آہاں زان کہ عمر ایں اور عمر ہی سختیں مردمے، آ پہ ضرور یک مقصدی آتکا۔ تو خباب وتارا چیر دا، زاماتا دروازگ پچ کو، تو حضرت عمر آ قرآن وانگا تاں، سورہ طٰہٰ ءِ سمجھانا وانگا تاں۔ تو حضرت عمر ہنچک پچ کو، سمجھانا تو زاماتا گوں ڈانٹگا لگت کہ تو پرچا سمجھانا شما بغیر مئے اجازتا ایمان آورتگ، شما ما اسکتا، شما وتی آبا و اجداد دین یل داتگ، دین محمد تابعدار ہے۔ تو زاماتا گو آ دین کہ حق ایں، سمجھانا ما پرچا ای تابعداری مکنیں۔ تو دستی بو پہ زامات جنگا تو گہار دیما آتک حضرت عمر یا کہ خبردار، سمجھانا آ دینے کہ مئے دل توکا ما قبول کتا، نو آئی ءَ تئی شہمات مارا پشتا بوت کت نہ کن۔ اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ۔ سمجھے نا؟ پدا انچو رواتاں تو کہ آئی شہمات وتی گہارا جت، گہار دیم چو گوں دیوارا لگت، پیشانی خون بو۔ تو گہار ہم پدا گوں جذباتی اندازی ءَ گوشت کہ عمر تو مارا نوں کفر طرفا آورت کت نہ کنے، آ دین کہ ما سمجھتا، آئی ءَ تو مارا پشتا ہٹت کت نہ کنے۔ چمدا چہ آ گوشاں کہ حضرت عمر دل توکا یک روبے چست بو اور فرمائنتی چی شما وانگائے؟ تو آہاں گوشت کہ اے اللہ ءِ قرآن ہے۔ فرمائنتی من پیش بدارے، فرمائنتی تو نجس ہے، تاں تو جان نشودہ اے قرآن ءَ میگا سمجھے نا، ناپاکیں مردم دست کت نہ کن۔ تو سمجھے نا، پدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ شیں آہاں ہمیں آیات وانت و پیش داشت۔ تو گڑا گوشتی کہ منا محمد صلی اللہ علیہ وسلم ءَ چیا پیش بدارے۔ تو پدا گڑا آہاں گوشت کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دار ابی ارقم ءَ ہمودا برو۔ تو ہمودا کشو صحابیاں کہ ہمودا نشتگ تاں واجہ کرا دیتی تاں عمر پیداگ ایں۔ تو چے مگویا لگتاں کہ عمر پیداگ ایں، باریں چون کن۔ تو حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ گا بلے کہ اگر آئی نیت نیک ایں تو ما آئی ویلکم کنیں، اگر نہ پہ خرابیں نیت ءَ پیداگ ایں تو ما ہمائی تلوار سرا آئی گردنا جنیں۔ وقتی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا داخل بو، روایتاں تو کہ واجہ آئی پشک دمبل گپت کہ عمر تاں کدینا تو چہ اسلام ءَ دور بے و باغی بے۔ تو فرمائنت، یا رسول اللہ، من تئی جنگا پیداگ تاں، بلے جنگ بوتگاں، منا کلمہ بوانے۔ سمجھے نا؟ تو سمجھے نا، صحابیاں چمدا نعرہ تکبیر چست کو، سمجھے نا، تکبیر اللہ اکبر۔ سمجھے نا؟ تو اے بلہا روایت مشہور ہیں، بلے اے سنداً ضعیف ہیں۔ اچھا، ضعیف ہیں۔ سمجھے نا، سنداً ضعیف ہیں کہ اے واقعہ درو کہ اے وڑا بیان ہے، سند ضعیف ہیں۔ البتہ صحیح روایت ہمشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹے، اللہ آئی دعا قبول کو، آئی دعا نرم کو، پدا وت دار ارقما شت و مسلمان بو، صحیح روایت ہمشیں۔ پدا آئی فاروق ہمشہ گوشن کہ حضرت عمر پدا وتی اسلام ظاہر کو، اور پیغمبر ءَ گوشت کہ ما پرچا نماز ادا وانیں؟ تو اللہ نبی ءَ فرمائیں کہ اودا مکہ مارا روگا نیلاں۔ فرمائیں تی منی ایمان آرگا بعد کہ ما بنندیں ادا نماز وانیں لوگ توکا، گڑا منی ایمان آرگ ءِ فائدہ چی ہے؟ گڑا صحابہ زرتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی ءَ شو کعبۃ اللہ ءَ نماز وان، سمجھے نا؟ اور چمدا چہ اسلام ءَ عزت رسیت تو کفر ءِ اور اسلام ءِ درمیان ایک بلائیں فرقے واضح بو، پمشا آئی ءَ لقب فاروقی ءَ رسیت۔ سمجھے نا؟ اے حضرت عمر ءِ اسلام ءِ مختصر، سمجھے نا، آرگ ءِ چی کہ اللہ تعالی ءَ دوست ات اور پیغمبر آئی واسطہ دعا کو۔ اور اللہ چونکہ عمر دوست تر ات، تو ابو جہل ءَ نیاؤ، عمر ءَ آؤ، اور اللہ نبی ہمیں دعا لوٹے کہ اللہم اعز الاسلام باحب الرجلین الیک، کجام چشاں کہ ترا دوست تریں آئی ءَ بیار، اللہ تعالی حضرت عمر دوست تر ات، آئی دلی پچ کو تو اسلام طرف ءَ آؤ۔ تو حضرت عمر ءِ ہنچیں بلائیں فضیلت ہے کہ اللہ تعالی نبی ءَ آئی ءَ جنت بشارت ہم دا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہستیں کہ واجہ جبل احد سرایا، جبل احد سرگا لگ گئے۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمراہی ابو بکر ات اور عمر ات و عثمان ات۔ تو اللہ نبی ءَ فرمائے، اثبت یا احد فان علیک نبی و صدیق و شہیدان۔ کہ تئی سرا یک نبی، یک صدیق، دو شہید ہا۔ آ دوئیں شہید حضرت عمر و حضرت عثمان۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے ہم فرمائنت کہ یا ابن خطاب، والذی نفسی بیدہ ما لقیک شیطان سالکا فجا قط الا سلک فجا غیر فجک۔ اے عمر، منا ہما ذات قسم کہ منی ذات آئی دستا ایں، آ راہ کہ تو روے شیطان آ راہ شت نہ کن۔ یعنی تئی یک انچیں دبدبہ، یک انچیں روبے کہ آ راہ کہ تئی راہ ایں، آ راہ شیطان ہچبر شت کت نہ کن۔ تو حضرت عمر سمجھے نا چما جلیل القدریں صحابیان ایں کہ اللہ نبی فرمائیں، اگر چہ من بعد دگہ نبی اللہ نا بیاورتیں، گڑا حضرت عمر قابل کہ آ نبی بوتیں۔ سمجھے نا؟ تو البتہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جنین چنچو بوتگاں، تو اے بارہا، بہرحال سمجھے نا، روایتاں توکا ہستیں کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کل، سمجھے نا، سے سانگ چہ اسلاما پیسر بوتگاں۔ اور پنچ سانگ پدا اسلاما چہ بعد، بلے انہیں کہ یکیں وقتا لوگا بوتگاں، یکے طلاق داتا، سمجھے نا، یعنی چار سانگ آئی لوگ توکا بوتا، کل انہیں زندگی توکا آئی ہشت سانگ بوتگاں۔ سمجھے نا؟ تو وقتی کہ حضرت عمر اسلام توکا آتک، سمجھے نا؟ تو آئی دو جنین مسلمان نہ، تو اللہ تعالی پدا ہمیں آیات نازل کو کہ ولا تمسکوا بعصم الکوافر، سمجھے نا؟ کہ کافریں جنیں آدمانا، مسلمانیں جنیں آدم کہ آ ہجرت کنن کایاں، آہانا پدا کافرانی حوالہ مدے۔ اور دیمتر ای آیات ہم سمجھے نا کہ آ کہ جنیں آدم کہ کافریں و مرد مسلمان بوتا، آ ہم آئی لوگا بوت کت نہ کن۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ وتی دو جنین طلاق دات۔ پچا آ مسلمان نہ بوتگ تاں، مشرک تاں، آئی طلاق داتاں۔ تو حضرت عمر ای انچو گوشن کہ سہ سانگ اسلام ءَ چہ پیسر بوتگاں اور باقی پنچ سانگ پدا یک طلاقی داتگ ات، زنا مسلمان نہ بوتگ ات۔ چار سانگ واجہ حضرت عمری لوگ توکا بوتا اور یک سانگے حضرت علی جنک بوتا، ام کلثوم۔ سمجھے نا؟ حضرت علی کہ شیعہ آئی خلاف انت وغیرہ کنا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ عمر وتی زامات کتا اور چا بی بی کلثوم بنت علی، سمجھے نا، بطنا چہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ یکے زید بن عمر، یکے رقیہ بنت عمر، اے دوئیں چک پیدا بوتگاں۔ حضرت علی ءِ نماسگاں، حضرت عمری چکاں چہ بی بی کلثوم رضی اللہ تعالی عنہ۔ جی۔ سمجھے نا؟ یعنی کل آئی جنین تو ہشت بوتگاں زندگی توکا، چاری طلاق داتا، سمجھے نا، اور چار لوگا۔ چار لوگا بوتا۔ جی۔